جنهن رستن تي ٿي گار ويا، جنهن رستن تي ٿي گار ويا، هي سنتن بي لوث جوانن جي آ، هي سنتن بي لوث جوانن جي آ، جن جنگن ۾ پئي جانيون ڏنيون، جن جنگن ۾ پئي جانيون ڏنيون، هي سنتن بي لوث جوانن جي آ، هي سنتن بي لوث جوانن جي آ. منهنجا معزز، محترم جناب، عزت ۽ مآب استاد صاحبان، آيل پيارا معزز مهمان ۽ صاحبان ۽ سامهون ويٺل ڪيتار ٿرپارڪر سنڌ جو شعور، ڪارونجهر کان ويندي ڪشمور تائين منهنجي سنڌ جا وارثو، منهنجا پيارا دوستو، شاگردو، السلام عليڪم، نمستي. جناب صدر، اڄ آئون هن پروگرام ۾ جنهن جي باري ۾ لب ڪشائي ڪرڻ چاهيان ٿو اهو موضوع آهي سنڌ جي ثقافت. آئون تقرير جو آغاز هن شعر سان ڪندس. سنڌ سجاڳ ٿي آهي هاڻي، سنڌ سجاڳ ٿي آهي هاڻي، سنڌ نه پوئتي پوڻي آ، سنڌ نه پوئتي پوڻي آ، ڇا به ڪري ڪو ڪجهه به نه ٿيندو، ڇا به ڪري ڪو ڪجهه به نه ٿيندو، سنڌ سلامت رهڻي آ، سنڌ سلامت رهڻي آ. جناب صدر، اڄ هن اسٽيج تي مون کان پهرين منهنجا ڪيترائي دوست پنهنجا جذباتي جوهر ڏيکاري ويا آهن ۽ آئون پنهنجو موضوع سنڌ جي ثقافت تي لب ڪشائي ڪندس. معزز حاضرين، پنهنجي پياري، سهڻي امن ۽ ڀائيچاري واري جيجل سنڌ ڌرتيء تي رهندڙ استاد صاحبان، بزرگو، ڀائرو ۽ دوستو، اسان جي پياري جيجل سنڌ ڌرتي هڪ قديم پراڻي ماٿري تهذيب آهي ۽ دنيا جي هر تهذيبن مان جيجل سنڌ پنهنجو ڪردار پاڻ رکي ٿي ۽ تاريخ جي ورقن کي کولي ڏسون ٿا ته سنڌ جي ثقافت تمام پراڻي ثقافت آهي. سنڌي ثقافت کي دنيا جي هر معاشري جي نظر تمام وڏي پذيرائي ملي آهي. اسان سنڌي ثقافت ۾ سنڌي ٽوپي ۽ اجرڪ پنهنجو ڪردار پاڻ رکن ٿيون. معزز حاضرين، اسان سنڌين جي سڃاڻپ سنڌي ٽوپي ۽ اجرڪ آهي ۽ اسان دنيا جي ڪهڙي ملڪ ۾ وڃو اتي اسان کي سنڌي ٽوپي ۽ اجرڪ پاتل هوندي پوء دنيا جي ڪهڙي ملڪ جو باشندو يعني ماڻهو هجي اهو چوندو هي پڪ سنڌي آ اهو چوندو هي پڪ سنڌي آ. ڇو جو اسان سنڌين جي سڃاڻپ پوري دنيا جي اندر آهي. جاڳ ڀٽائي گهوٽ توکي سنڌڙي ٿي سڏڙا ڪري جاڳ ڀٽائي گهوٽ توکي سنڌڙي ٿي سڏڙا ڪري مرن پيو ماريون قابو آهن ڪوٽ مرن پيو مارويون قابو آهن ڪوٽ اچ ته تنهنجي آهي اوٽ ڏاڍن کي ڏاري وجهون اچ ته تنهنجي آهي اوٽ ڏاڍن کي ڏاري وجهون. جناب صدر، اسان سنڌي مهمان نواز ۽ سخي آهيون ۽ مهمانن کي دل ۾ جايون ڏيڻ وارا آهيون ۽ اسان سنڌي قوم غيرتمند سنڌي قوم آهيون ۽ ها مان سنڌي آهيان مون کي سنڌي هجڻ تي فخر آ. ڇو جو منهنجي سنڌ منهنجي جند آ، منهنجي سنڌ منهنجي جند آ، هي سنڌڙي منهنجو مان آ، هي سنڌڙي منهنجو مان آ، هي سنڌڙي منهنجي جان آ. معزز حاضرين، اڄ جي ميڙاڪي ۾ صرف هڪ ئي رنگ جرڪي رهيو آهي، هڪ ئي مهڪ اچي رهي آهي. هڪ ئي سرهاڻ ڦهلجي وئي آهي. ٽوپي، اجرڪ ۽ پٽڪو جي هن ويس جي مالڪن جي ڇا ته ڳالهه ڪجي، هي ته خوش نصيب ڌرتي جا وارث آهن. مالڪ سڳورو منهنجي سنڌ ۽ منهنجي سنڌين کي هميشه قائم ۽ آباد رکي. هاڻي آئون آخر ۾ هي سٽ چئي پنهنجي جاء وٺندس. هن ڌرتي خاطر جيئنداسين، هن ڌرتي خاطر مرنداسين، هن ڌرتي خاطر جيئنداسين، هن ڌرتي خاطر مرنداسين. جي هن ڌرتي خاطر زهر مليو، جي هن ڌرتي خاطر زهر مليو ته مرڪي مرڪي پيئنداسين، ته مرڪي مرڪي پيئنداسين. جي سنڌ. شڪريه.